ہاں۔ احساس ذمہ داری ہما ہے کہ من یک چیزے وتی متعلقہ کہ منا اے ٹائم وسپگی منی اے ضروریات آں، جی۔ بلے منی کمیونٹی توکا ہاں۔ دگہ مخلوق کہ استاں، آنی ضروریات چی آں؟ ہاں۔ آنی اگر ضروریات پورا نہ باں، آ چی باں؟ ہاں۔ آنی اگر اے سوسائٹی ضروریات نہ پورا نہ کاں، آ دزے بی، ہاں۔ آ ڈونگے بی، ہاں۔ آ ڈاکوے بی، آ قاتلے بی، جی۔ آ پنڈوکے بی۔ ہاں۔ اگر اے نیمگا ہر چیزے کہ بی، جی۔ آ صرف وتی واسطہ نہ، تئی کمیونٹی واسطہ یک بلائیں چیلنجے جوڑ بی۔ لازم۔ آ نشئی جوڑ بی، آ تئی کمیونٹی ء چیلنج کن۔ آ دگہ آسمانی مخلوق ء کہ استے، خلائی مخلوق ء خراب نہ کن۔ ہاں۔ تئی کمیونٹی ء خراب کن۔ جی۔ آ ڈاکوے دزے بی، ہاں۔ آ تئی کمیونٹی ء خراب کن۔ جی، جی۔ اے احساس اگر تو حساسیں مردمے، تو لکھا پڑھائیں مردمے، اے احساس باید ترا بہ بی۔ ہاں۔ کہ اے کمیونٹی توکا منی نزدیک ہرچی کہ جی۔ کمپوننٹس ہرچی کہ مخلوق استیں، اے ہم اے کمیونٹی حصہ ہاں، ہمیشانا من چون سنبھالیں، اے احساس ذمہ داری ہے، اے احساس ذمہ داری ہے اجتماعیت شکل دیگ۔ جی۔ اے احساس ذمہ داری چونیا فطری طورا ہاں۔ ہر انسان استے۔ ہاں۔ پیدائش گوں استے، جی۔ جبلت استے انسانی۔ بلے ایشیں کہ انسانی سماج ارتقاء گوں ہاں، بندوک ہیں۔ ایشرا تو چون ڈیولپ کنے، ایشرا چون سائنسی بنیادا کنے، اور اے احساس ذمہ داری تو چون کہ استے، شر شکلیا، اے وڑ کہ استے تو منظم کنے، اے وڑ تو خوبصورت کنے جی۔ کہ آئی بینیفٹ، آئی فائدہ آ تئی کمیونٹی ء برسی۔ گریٹ۔ باز جوان۔ تو لازمی شرف دار، ذمہ واری تو احساس تو انسان توکا استیں، بلے وھدے کہ انسان سیلفش بی یا وتی مفاد دنبا کپی یا برزا چہ قانون و رہبند و یا سزا و جزائے دروشم مبی، ڈسپلن مبی، تو لازم پدا اجتماعی سوچ بوت نہ کن۔ پدا یک رحمدلی کہ انسان توکا استیں، آ ہم کہ جبلتا اگاں سختیا بی تو آ ہم پدا ہما ظالمانہ دروشما کیت۔ بلے اگاں احساس مردمے واسطہ انسانیت ء ہما پنت و نصیحت یا ہما سبق یا انسان جند قدر یا ہما قدرت نظام یا اسلام داتگیں ہما اصلیں پیغام و گپ کہ آ پہ انسانیت واسطہ ہاں، تو آ دیما آرگ وم تو لازم اے احساس ذمہ واری اجتماعی دروشم بوت کن، مئے چاگرد توکا مزنیں جوانیں بدلی اتک کن۔ تو اے بابت الما فکر کنگے ضرورت استیں کہ چے کنگے۔ نو ظہور زیبی صاحب، مئے جوانیں شاعرے، ما ہوں لوٹیں کہ آئی شاعری توکا کہ ساری یک شعرے مارا گوشتے، آئی توکا ہوں یک احساس یا گژن حوالہ ہا، سیاست حوالہ ہا، ایمانداری حوالہ ہا، ما لوٹیں کہ آئی مجلس مزید زیبدار بکن تو وتی شعرانی دروشما مہلوکا یک احساسے بہ۔ جی جان۔ ہاں، منتوار۔ جی جان۔ چہ دگہ یک شعرے کہ زمین داں آزمان ء وانگی ایں۔ ہاں، زمین ء آزمان ء وانگی۔ زمین داں آزمان ء ہاں۔ وانگی ایں۔ وتی ماتی زبان ء وانگی ایں۔ واہ واہ، باز وش، باز وش۔ زمین داں آزمان ء وانگی ایں۔ وتی ماتی زبان ء وانگی ایں۔ بلوچی براہوئی ہاں۔ لس گالواراں۔ باز وش، باز۔ بلوچی براہوئی لس گالواراں بلوچ ء پہر و شان ء وانگی ایں۔ باز وش، باز زبردست۔ ہمک میلانی مردم وانگیاں۔ ہمک میلانی۔ ہمک میلانی مردم وانگیاں۔ وانگیاں۔ اے رنگانی زمانہ وانگی ایں۔ باز وش، باز۔ ترا پہمینگی زوراکی چیے؟ ہاں۔ ترا پہمینگی۔ ترا پہمینگی زوراک چی؟ کہ زوراکی چیے؟ ترا ایردست مانا وانگی ایں۔ باز وش، باز زبردست۔ ترا پہمینگی زوراکی چیے؟ ترا ایردست مانا وانگی۔ وانگی ایں۔ او وانگ ہژدری پہ زالبولاں۔ باز، باز۔ او وانگ ہژدری پہ زالبولاں۔ باز وش۔ پیر و جوانا وانگی ایں۔ باز وش، باز وش۔ ترا باندات ڈباہی سرائیں۔ ترا باندات ترا باندات ڈباہی سرائیں۔ ترا ہر رنگ ورنا وانگی ایں۔ باز وش، باز وش۔ چیا برمشانی چیہالاں ملوریں۔ ہاں، چیا برمشانی۔ چیا برمشانی چیہالاں ملوریں۔ اے ماہ و ماہکانا وانگی ایں۔ باز وش، باز زیبا۔ بوان شر بوان کہ وانگ زندگی ءِ۔ بوان شر بوان کہ وانگ زندگی ءِ، او تہنا نئے پہ نانا وانگی ءِ۔ باز وش، باز زبردست۔ بوان شر بوان کہ وانگ زندگی ءِ، او تہنا نئے پہ نانا وانگی ءِ۔ باز وش۔ وتی کوہ ماتکو کور و کانی۔ واہ۔ وتی کوہ ماتکو کور و کانی، پدا کلیں جہانا وانگی ءِ۔ باز وش، باز زبردست۔ مذہب، فلسفہ، سیاست و لبزانک۔ باز۔ مذہب، فلسفہ، سیاست و لبزانک، سبق کل ایلمانا وانگی ءِ۔ باز وش، باز زبردست۔ مذہب، فلسفہ، سیاست و لبزانک، سبق کل ایلمانا وانگی ءِ۔ برکیتیں چطور زیبی منی راج۔ واہ، باز وش، بس۔ برکیتیں چطور زیبی منی راج، ہمی پکرے نوانا وانگی ءِ۔ زمین داں آزمانا وانگی ءِ۔ وتی ماتی زبانا وانگی ءِ۔ باز زبردست، باز زبردست۔ جی شرپداریں، شت ظہور زیبی کہ علم و زانگی حوالہ و خاص کر ماتی زبان بابت گپاں تو لازمی کہ وھدے کہ کمیونٹی حوالہ مکے گپ بوگا انت، شعور زانت، شعور زانت ذریعہ وسیلہ ایجوکیشن انت۔ تو ایجوکیشن مختلف رنگا بوت کن، مختلف وسیلہ بوت کن۔ تو لازم بلے سرپدی، اویئرنیس، زانت، ادرو ایجوکیشن وسیلہ بوت کن۔ اگاں کمیونٹی توکا ایجوکیشن ءِ حوالہ گیشاں چہ گیش کار بیت تو کمیونٹی ءِ بازیں جیڑہ گیش و گیوار بوت کن، پدا احساس ذمہ واری ہم بوت کن، پیدا ودی بوت کن، تو لازم ہر یکی وتی درد و احساس ءَ سرپد بوت کن، تو لازم اے المی۔ جی واجہ، انچو کہ ایجوکیشن ٹول باز آں، معاشرہ ءِ دیمروی واسطہ، سرپدی واسطہ، بلے چاگردی حوالہ ایجوکیشن یک اہمیں عنصرے۔ و ایجوکیشن مختلفیں، ایجوکیشن مختلف شکل ءَ بوت کن، بلے یک فون ای، فون ءَ ما چاریں، پدا من تو ہمے سوال ءَ۔ السلام علیکم، پی ٹی وی بولان۔ وعلیکم السلام۔ السلام علیکم واجہ۔ وعلیکم السلام، ٹھیک ٹھاک، خیریت؟ جی واجہ، وش اتکے، اسٹوڈیو تہا تئی توار نیاگا ایں، کم آگا ایں، مئے پروڈیوسر گوشن کہ آواز ءَ برز بکن، توار۔ جی۔ نیٹورک کم مسئلہ۔ جی واجہ، نوں تئی توار آگا ایں، تو وتی نام ءَ بگوش، کجا ہندا چہ گپ ءَ ئے جا؟ منی نام نصیب اللہ، ما نائی چہ گپ ءَ۔ جی واجہ، چے گوشے مروچی اگر تو پروگرام ءَ گوش دارگا ئے، ما احساس ذمہ واری کمیونٹی بابت ءَ گپ ءَ ایں۔ جی، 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 من پروگرام ءَ تو چارگا تو کمو۔ جی۔ تو پروگرام من کمو وڑا تو من کو چیز حال احوال مال احوال بھی تو چیز نالج بھی تو۔ جی۔ تو مئے مطابق شما گپ بھی تو اپا دیم پروگرام ما چار کنے تاکہ۔ من معاشرہ والا گپا ایں، ہرنائی معاشرہ چون ایں، او چاگرد؟ زبردست ایں، امن امان، خیر و خیریت فی الحال۔ جی، جی، کار روزگار حوالہ چہ جانکاری لوٹے تھے یا کجا حوالہ چہ؟ باز مہربانی کہ تو چہ ہرنائی ءَ فون کو، مجلس ءَ ہوار بوتے گوں، اگاں دگہ گپے جنے بجا، سلامتی۔ جی، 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 جی۔ مہربانی، شکریہ۔ جی جی، انچو کہ مگو کہ ٹول باز آں، وسیلہ باز آں، ایجوکیشن کنگ ءِ، میڈیا ءِ دروشم ءَ انچو کہ ما ہم نشتگیں و مقصد ہمیش کہ اویئرنس سرپدی و بلے ایجوکیشن مستریں ٹول ایں کہ آئی ءِ طریقہ۔ تو چیز چاگرد ءِ احساس، ایجوکیشن ءِ ذریعہ یک مستریں وجہ بوت کنت کہ الا؟ جی۔ جی، اصل وجہ و بچار احساس سے اصل بنیادی چشمہ ایجوکیشن۔ ایجوکیشن ہے۔ ایجوکیشن کہ نہ بی، احساس بی فطری۔ غیر احساس فطری بی۔ جبلی۔ جبلی بی، ہاں۔ و جبلی و فطری کہ بی شعوری نہ بی۔ آ شعوری نی۔ شعوری کہ نہ بی آ کہ استے کمیونٹی یا فائدہ دات کت نہ کن۔ کمیونٹی ہما ٹائم فائدہ دا کہ ایجوکیشن بی، علم بی، زانت بی، دانش بی۔ یک دانشور مردمی، زانتکار مردمی آ وتی کمیونٹی یا زیادہ بینیفٹ دات کت کن۔ جی۔ آرا احساس، عام مردم یک، جی۔ ان پڑھ مردم آرا احساس تو استیں۔ جی۔ احساس ذمہ داری ہم استیں۔ بلے آئی رول محدود ایں۔ محدود ایں۔ یک ایجوکیٹڈ مردمے، آئی سوسائٹی توکا رول لامحدود ایں۔ آئی ترجیحات دلگوش، ترجیحات۔ دلگوش نہ بیت۔ آئی ترجیحات اور کستے آئی رول آ باز مزنیں رول ہے، اگر آ زانتکار ہے، زانتکار۔ اگر ایجوکیٹڈ ہے۔ نو ایشی سرا ما بیایں کہ ہمیں سوسائٹی آ، ہمیں سماج آ، وتی کمیونٹی آ ڈیولپ کنگ واسطہ انگا تک کار ضرورت ہستے نیستے۔ اور احساس ذمہ داری پیدا کنگ۔ ایشی ضرورت استے نیستے۔ جی، جی۔ ہمے سوسائٹی آنگا تک اے پڑا سک باز کار ضرورت ہے، سک باز۔ جی، جی۔ تئی کمیونٹی سسٹم انگا تک کہ استے ہما روایتی کمیونٹی سسٹم۔ جی، جی۔ ہما کمیونٹی سسٹم ہے کہ آرا دنیا ہا رد کرتا، جی۔ ہما کہ ترقی یافتہ دنیا ہے، ہاں۔ آ دنیا ہے توکا تئی یہ ٹریڈیشنل انداز روایتی یہ کمیونٹی سسٹم، ای بالکل کہ استیں ختم ہے۔ من تئی گوستگے یک پروگرامی آ مانا میں گو کہ ہمیں کی کمیونٹی ہیں، آ ڈسپرس ہیں۔ ہاں۔ یک جاگہ نہیں۔ یک جاگہ نہیں۔ تئی بلوچستان کہ استے آئی رقبہ باز زیادہ ہے، نیم پاکستان ہے۔ ہاں۔ ہر کس وتی زمین سرا نشتا۔ چار لوگ ایدا ہاں، شش لوگ ایدا ہاں۔ نو آ چار لوگا، شش لوگا تو چو بجلی دے، ہاں۔ چو اسکول دے، چو ایجوکیشن دے، چو شعور دے۔ ایدا تاکہ یک شرے کمیونٹی سسٹم ڈیولپ نہ کنے۔ پنچے کہ من ساریا من گو تو کہ ٹاؤن شپ ڈیولپ کنے۔ ہاں۔ کمیونٹی ء یکجا بکنے۔ جی۔ کمیونٹی چو یکجا بی، کمیونٹی اے ڈولا یکجا بی کہ یک چار پنچ چیز ء دنیا ء توکا ہمیں بوتگا، ہر وقت ہمیں بوتا۔ جی، جی۔ مذہبی طور ء بگرے ہم کہ استے تئی کمیونٹی ء کہ استے منظم کنو کہ یک جاگہ بوتا، مسجد بوتا، آ مسجد ء درسے کمیونٹی آتکا وتی عبادت کرتا، یکے بیمار بوتا، دومی ء معلوم بو کہ مرچی آ غیر حاضر۔ جی۔ ہاں، کمیونٹی یک سمبلے بوتا کہ بھئی آ غیر حاضر ہے، دو روچے، سہ روچے غیر حاضر ہے، سفر آ شتا، بیمار ہے، چی۔ دومی تئی اسکول بوتا، کالج بوتا، اسپتال بوتا، اے تئی مشترکاں۔ جی۔ اے تئی مشترکاں۔ یکے ایشیں کہ ادا کمیونٹی ڈیولپ کنگ ء واسطہ سک باز کارے ضرورت ہے۔ ہاں۔ دومی ایشیں کہ احساس ذمہ داری ء واسطہ تئی سلیبس ء شامل بہ بی۔ ہاں۔ تئی گونڈو ء آرا باید اے صرف وتی ہمیں کتاب آ تک، کورس آ تک کہ استے آکسفورڈ کورس بلائیں بئیگ آئی بڈا روکے، جی۔ آرا احساس دیگ یکے وا تعلیم بی۔ تعلیم معیاری بی۔ دومی شعور و زانت۔ زانت۔ آ یک دومی ء چہ الگ آں۔ جی۔ ایجوکیشن تو کتاباں تر تعلیم استیں۔ ہاں۔ اگر ترا شعور نے، ہاں۔ تو کتاب تو وانے بند کنے، بس ہما کورس یاد داتک تو محدود ہے، ٹھیک کہ آستیں۔ ہاں۔ بلے ایشیں کہ زانت، علم۔ ہاں۔ تعلیم بچار الگی چیزے، علم الگی چیزے، زانت الگی چیزے، جی۔ شعور الگی چیزے۔ جی۔ شعور اور احساس۔ ہاں۔ چون تو پیدا کنے، ایشی تئی سماج ء سک باز ضرورت ہے۔ اور ایشرا تو باید کہ استے ہما لیول ء بکاں، تئی پرائمری لیول ہے۔ پرائمری لیول ء سکل ڈیولپ کاں۔ ہاں۔ اما ہر جاگہ کہ استے جاپانی مثال ء دیاں، ہاں۔ جاپان ء 9 سال ء تک وتی گونڈو آنا کہ استے اسکول ء نہ راہ نہ دیاں۔ ہاں۔ لائف اسکلز کہ استے آ ڈیولپ کناں۔ جی۔ تئی زندگی ترا چون گوازینگی۔ ہاں۔ طریقہ اور رہبند۔ طریقہ، رہبند، آ زندے چیاں۔ جی۔ ایشی سرا کار کنگ سک باز ضرورت ہے مئے سوسائٹی ء۔ باز جوان، اہمیں نقطہ چیئرمین صاحب اگا تو اے حوالہ کار کنگ ضرورت است۔ راستیں، جوانیں تعلیم ضرورت است کہ معاشرہ دیما بروتیں۔ تو ظہور صاحب، ما موقع چہ فائدہ چست کنیں تو مارا وتی گڈی۔ بالکل، شاعر و ہمیں کمیونٹی و چاگرد کہ شما گپا جنگا ہے۔ جی۔ شاعر اٹھن با پیغام مہر و دوستی ہیں۔ جی، جی۔ شی تو پہ چیا گمیگے؟ تو پہ چیا گمیگے؟ گوشے چی چی یار نیست۔ واہ۔ تو پہ چیا گمیگے؟ گوشے چی چی یار نیست۔ ادا زند گرانیں جیڑہے، مرگا ہوں وار نیست۔ باز وش، باز وش۔ تو پہ چیا گمیگے؟ گوشے چی چی یار نی۔ ادا زند گرانیں جیڑہے، مرگا ہوں وار نیست۔ باز وش۔ شتکیں گمانی تیراں بجلیت پہ واہگے۔ واہ۔ شتکیں۔ شتکیں گمانی تیراں بجلیت پہ واہگے۔ مئے سینگا ابید چشیں سکیں تلار نیست۔ باز وش، باز وش۔ اے وہد نیپگان پہ مہرانکیں مردمے۔ باز وش۔ اے وہد نیپگان۔ اے وہد نیپگان پہ مہرانکیں مردمے۔ دم توسیں واہگان منی ہچ میار نیست۔ باز وش، باز زیبا۔ ہر سہب ء پاد کیت تپنگے نلا مشی۔ ہاں۔ ہر سہب ء پاد کیت تپنگے نلا مشی۔ مئے شہر ء نوجوان ء دگہ کاروبار نیست۔ باز وش، باز وش۔ زبردست۔ تو شاہ کہ پوشتا وتی ارجین صورت ء۔ تو کہ؟ دیما واننی۔ ہاں۔ کمو بلکہ تو بد ببرے۔ انچو زمانگا وتی بیسا سرا جتا۔ باز وش۔ واہ۔ انچو۔ انچو زمانگا وتی بیسا سرا جتا۔ مارا وتی جند ءِ سرا اعتبار نیست۔ باز وش، باز زیبا۔ انچو زمانگ ءَ وتی بیسہ سرا جتا، مارا وتی جند ءِ سرا اعتبار نیست۔ وانوک وتی تب ءِ وڑا شعراں بزانت۔ ہاں، وانوک وتی تب ءِ وڑا۔ وانوک وتی تب ءِ وڑا شعراں بزانت داں۔ کئے گوشتہ زیبی شاعر ءَ مات ءُ گہار نیست۔ باز وش، باز وش۔ تو پہ چیا گمیگ ئے گوشئے چے چے یار نیست۔ باز وش۔ ادا زند گرانیں جیڑہ ئے، مرگ ءَ ہوں وار نیست۔ باز خوبصورت شرپداراں، باز جوانیں شاعری ئے ظہور زیبی صاحب ءِ۔ مئے وہد ہم مجلس ءِ گڈی بہر ءَ سر بوتہ۔ چیئرمین صاحب، تو لس مردماں چے دزبندی کنے مئے ہمے موضوع ءِ حوالہ ءَ گڈی گپ ءَ مختصر بگوش۔ جی۔ منی پیغام ایش انت کہ بچار ما انسان آں اور یک کمے سوسائٹی، یک کمے سماج اور ما ہمے سماج کہ ہستیں ہما کمپوننٹس آں کہ اگر لکھا پڑھا طبقہ ایں، ہاں۔ تو آئی واسطہ منی پیغام ہے کہ تو اگر اے سوسائٹی ءَ، اے سماج ءَ شر کنگ ءِ واسطہ وتی کرد ءَ ادا نہ کنے، ہاں۔ ہمے سماج ءِ ہرچی کہ بدبختی ءَ تئی گٹا کپاں۔ تو ضروری، المی ہے اور کہ تو ہمے انفرادی سوچ ءَ تے درا اجتماعی سوچ ءَ گوں اے سماج ءَ بہتر کنگ ءِ وتی کردار ادا بکن۔ باز جوان۔ ظہور صاحب، مختصر جملہ ءَ گوما۔ منی بہرحال پیغام ہمیش انت کہ مردم پہ وت ءَ چوناہا زندگ انت، ہاں۔ پہ دگر ءَ زندگ بیت۔ باز جوان، باز جوان۔ اچھا، نور صاحب، بازیں گپ پش کپت و موضوع سرحال مزن ات، لک منت۔ واجہ ظہور صاحب، تئی ہم شاعری و خوبصورت مجلس زیبدار کو، مہربانی۔ شرپداراں، ہمے واسطہ کہ واجہ گپا کہ کمیونٹی کا بھی، کمیونٹی ءِ اہمیں نقطہ ہے کہ آخر ظہور صاحب کو کہ مردم وتی واسطہ زندگ بی، بلے دگر واسطہ زندگ بوگ، گڑا انسان ءِ جوانیں اقدار ءُ ویلیوز ءِ شمار بی۔ تو دیما شتیں ملکاں تو بچارے آ پہ دگر واسطہ دنیا ءِ محنت و سائنس ترقی کنا، ہمے ٹیکنالوجی بی، ہمے میڈیسن بہ باں، ہمے دوائی و درمان بہ باں، ہمے چیز و آلات بہ باں، پہ مہلوکانی واسطہ فائدہ۔ تو باید مردم ءِ توکا